حجت. حجت. بلی. حجت. بلی، بلی. بلی. بو دئیم، باخ. بلی. نه اولوب منه زنگ ووروردون هئی؟ هه، بیر بؤیوک مشکله یئتیشمیشم. 1 میلیون پول نیازیمدیر. عیبی یوخ، گئت وورورام حسابیوا دا. داداش، قونشوندان الان وور، باخ. الان وور. داداش، ووردوم حسابیوا، بو گلدی. اللرین آغریماسین. حجت، فقط هاواخت وئره‌جکسن او پولومو؟ داداش، سنی نه واخت گؤرسم وئره‌جه‌یم.